من چہ اے گپا ترا پدا گوشگ لوٹاں کہ من یک معذوری نہ ہاں، منی وقتی کہ ذہن معذور نہ ایں، منی وقتی کہ زبان معذور نہ ایں، تو منی وقتی تہ چم معذور نہ ہاں، تو منی وقتی گوش معذور نہ ہاں، من وتی جسمانی چیا معذوری نہ سمجھاں۔ اور ہما وقت تر راجا گوناں گوں تاکہ اے ساہ منی جانا ایں۔ ڈاکٹر کی بندش، بلوچوں کی تذلیل، ٹیکس سسٹم، ٹوکن سسٹم، بارڈر پر ٹوکن سسٹم، ترقی کے نام پر بلوچوں کی تذلیل، ترقی کے نام پر۔ منی تعلق چہ بلیدہ زامران ءَ، مرچی 10 روچ ایں کہ گوادر ءَ ادا موجود آں۔ تو مئے ڈیمانڈ کہ استاں، تو آہانی توکا ما صرف وتی زندگ بوگ ءِ واسطہ ادا نشتگیں کہ وتی ہما آئین و قانون ءِ دائرہ ءِ توکا کہ ہما حق کہ مارا استاں کہ ما مزدوری بکنیں، وتی چکے لاپ بدیں، وتی زندگی ءِ چاریں روچاں بگوازنیں۔ آ دگہ سہولیاتاں تو بل، جو مئے مزدوری ایں، ہمے مزدوری سرا انو قدغن جتا۔ قدغن جتا، مئے ساحل ءَ را ٹرالنگ کتا، مئے بارڈر ءَ را فینسنگ کتا۔ اور مئے جندا وتی ای ڈسیبل سرٹیفکیٹ اور ای اسپیشل پرسن ہے، وہ ہمیں چی کہ شناس کارڈ میں کس طرح ہے، وہ دنیا تو کوئی حیثیت نہیں اشانی کرا، لیکن ما تندرست بوتگیں اور سر، منا اے ظلم ءِ جبر ءِ چیا اے اندازہ رسینتا کہ من وتی معذوریت ترا بھی یلہ کتا، پرچہ کہ معذوریت تیا بھی آ چوک گوشگایاں کہ ما وجہ معذورانا پنچ کوٹہ داتا، لیکن آئی بارے من گپ کنگ نہ لوٹاں کہ انو حالات مزید گیشتریں ایشو ہستاں، بلے ایشی ہم من پدر کنگ لوٹاں کہ آئی سرا عمل درآمد ہچ ہم بوگا نہیں۔ تو پدا بھی ما مزدوری کتا، ظاہر ہے اے بارڈر ایریا بوتگاں، ما شتگیں اودا یک دکانیا یا کہ منڈی یا ٹھیلے گاڑی چلائینتا یا دگہ ما تعلیمی بوتا، ما اودا ما منشی گری کننتیں کہ ہما حساب کتاب ءَ وتی واسطہ چکتا، ای در بھی بند کتا۔ اور سرزمین مئے وتی ایں، مئے سرزمین قدرتی وسائل ءَ چہ پورا مالا مال ایں۔ ہرچ وسائل کہ بہ بی، آ بلوچستان قدرتی وسائل ءَ چہ خود کفیل ایں۔ ایشی ءَ چہ باوجود مئے گوما ہما چیز کنگ بوگا ایں کہ پورا ما ادا چو درآمدانی وڑا زندگی گوازینگا ایں۔ نہ، نہ، وجہ ای جسمانی طور انسانیت معذور مہ بی، انسان ہمائیں کہ آ جسم طور معذور بی۔ منی خیال توکا انو کہ ای بلوچستان حکومت نشتا، من گوشاں چہ منیا چہ آ گیشتر معذور تریں کہ پرچا ہچ کت کنگا نہیں۔ اگاں منی جند ءَ گوں ما تئی عداوتی بیتا، منا تئی یک قتل ءَ بہ بی، چیزے بہ بی، شمانی لوگ آتکے، ما معاف کناں، بلوچی مئے رواج ایں، جند ءِ ذات ءَ، لیکن انچو مردم ءِ معاشی قتل ءَ ما معاف نہ کناں کسا را۔ مولانا ہدایت الرحمان ءِ یک خاصیت دگہ ما دیتا، ما چیا ادا اوشتات۔ ہمیشہ معذوری نہ کہ من الحمدللہ من ہمیں چیزا پہک محسوس بوگا کہ من مرچی وتی قوم ءِ کرا نشتگاں اور وتی قوم ءِ شانہ بشانہ گونا اور من ہمیں بلوچ قوم ءَ گوں ہمیں چیا کناں کہ مئے شمئے اصل وقت اتحاد ایں۔ مئے یونٹی ایں، ما وقتی اتحاد بہ بیں، کوئی بھی یکے مئے حقاں وارت نہ کن، پرچہ کہ آ دزاں۔ دز ایں، آ منی ساحل ءَ قبضہ کنگ لوٹی، آ منی بارڈر ءَ قبضہ کنگ لوٹی، آ منی بلوچی کلچر و ثقافتانی سرا قبضہ کنگ۔ ما ادا نشتگیں اور الحمدللہ دیما بھی ہر چیزی بھی ما قربانی دیگا تیار ایں۔ اور راجا بھی ما ہمیں ریکویسٹ کنگا ایں کہ راج وتارا ہر علاقہ توکا کہ یک بلوچی ہست اور آہی توکا بلوچیت ءِ ہون یک رگے توکا موجود ایں، آ وتارا بلوچ قوم ءِ مرچی دا ضرورت پڑتا آہرا، پرچا کہ ای ضرورت کہ وقتی سرزمین نہ پڑی، گڑا پوریں بلوچ آرا دا حاضر بوگی ایں اور بلوچ وتی یکجہتی ءَ وتی بلوچیت ءِ غیرت ءِ مظاہرہ ءَ بکن۔